الزور ذي الخير ذي ربح في الأول. إن شاء الله في خير أكوث الله من كيني صباح الحمد لله صحة صحوركم إن شاء الله كرمك الصحة أكوث الله هنا كانت السواء فنجال قهوة كذي فكي كل قاتو كنت تولي ما كني مسكينة غمضي قاتو اللي كنا تاني أفوا سيطفو بولي في لديليس ديليا سو انستغرام C'est juste magnifique, elle m'a parlé de ses ailes. J'adore ces ailes. Elle est magnifique. Masha'Allah. Voilà. C'est comme bismillah. كانت انت كي قلتها وانت ذي المعتولة ما شكت جار دخلت فيها شكيت حمل اخت بس كنت سموم تشيطح ان بو اسيد جاتو بسم الله Elle est un peu acide, elle est trop bonne. Dina, ça a fait tout le temps. Je vous embrasse.